20 واٽون آهن، پوء جيڪا تون واٽ وٺندين، اها توکي ملندي. هاڻي چونڪ تي آهين، تو هيء واٽ ورتي. جيڪڏهن هيڏي اوڀر اچين ته اسان جي ڳوٺ، جي ڏکڻ وڃين ته سانگهڙ وڃي نڪرين ها، ڇو جو هي روڊ سانگهڙ سان ضم ٿيو آهي. اٿڻ ڪچهري جي معنيٰ آهي ته ٻڌڻ ۽ ٻڌائڻ، ڇو جو قومي اسيمبلي ۾ ڳالهائڻ جو سڀ ڪنهن کي حق آ. هاڻي ٻيا خاموش هوندا، هڪڙو پيو مان مٿو هڻندس. هيء ٿوڻي ته ڪم خراب ڪيو بيٺي آ، اڙ ڪيو بيٺي آ. اتي ئي ٿورو. او بابي غلام فريد. جيڪار هجو نه پوء شروع ڪر ڳالهه. وارا فقير آهن. جي. ادا مٺو کير پي جڙيو تنهنجو جي دلبر جاني گيچي جي گياني هيان جا ٺار سنيا سينگار سوين سنسار بيگانا يار باغ بهار گلم گلزار دم ديدار اوڙو پاڙو مٽ مائٽ گهر گهاٽ مڏي ملڪت دنيا دولت هار سينگار نيار نوڙت قرب ڪهاڻي مزو محبت دم ديدار باد صبا ڪيچ وڃان اکي پنهل ڪو ماکي دا مڻ مکڻا دا مڻ هڪ وار ول پڇي ول نه ول ايئن ول ولا لک وار ول مڇي وانگون تل نکلا شڪل لي بادا ٻل تل تل تي تل ويسا ۾ ڳل ڳل نال ڳل نڪي the ڳل تون رسلين ڍولا تيڏي ڪمال هي. واه واه سائين واه. قاصدا بي رحم ڪون وڃ آکين. هاڻي هن ڏي نياپو ٿو ڪري. جي. قاصدا بي رحم ڪون وڃ آکين ميڏي ملڻ the تانگهه لاهه ڇوڙين اڄ ساري سانگي مڪ گيني ميڏي پيار تي مٽيان پاء ڇوڙين آوين لاش ميڏي تي وڄ ڌڄ ڪي لک غير هون ڀانوين منهن ڪج ڪي پڇي تنها رووين رڄ رڄ ڪي پهلي کفن تي بند ٻڌوا ڇوڙين جس ويلي لاش نون خاڪ ڪرين پڙ ختم قرآن دا آپ ڪرين قبر تي هٿ رک معاف ڪرين ڪر مويان نال وفا ڇوڙين بي وفا تيڏا مسڪرانا ڀول جاني ڪي قابل نهين. معنيٰ هي هن کي دوست کي چيائين ته معنيٰ جيڏي مهل مان مران ته اهو ڪم ڪجان. قبر تي هٿ رک معاف ڪرين ڪر مويان نال وفا ڇوڙين معنيٰ پڇاڙي ۾ ڪل ڏئي ڇڏجان وفا ڪجان. موئي جي ماڻهو پويون ڪل پڙهندا آهن سائين. بابي بلي شاهه چيو ته ٺانگر ڪنون ٺونگر ڀلا. وڏو ٺانگر بيڪار آ. ننڍو ٺونگر ڀلو آ. ٺانگر ڪنون ٺونگر ڀلا، جنهن وچ لڪن ڪتي تنهن ڪنون اتي. ملان ڪنون ڪڪڙ ڀلا يڙ، جهڙا يار جاڳاوي ستي تنهن ڪنون اتي. چل وي بليا يار نون منا لئي نه ته بازي لئه جرسن ڪتي تنهن ڪنون اتي. ڪتي جو قرآن شريف ۾ ذڪر ٿيو ڪهف سورت ۾. جي. الله وارن سان گڏ هو ڪتو. ها. سائين کي خبر آ پڙهيو لکيو آ. ها ڪتو ڪڍ لڳو پوء انهن هڪليو ڪونه. ها ڪونه. بابي غلام فريد چيو، عين عرض ڪتا. هاڻي پنهنجي پاڻ کي هيٺ ٿو ڪري. عين عرض ڪتا مين دلبر ڪون مين نوڪر تون سرڪار هوين حسن تيڏي دا باغ هوي مين مالهي تون گلزار هوين عشق تيڏي دا دفتر هوي مين منشي تون مختيار هوين غلام فريدا ميڏي دل ايئن منگدي مين گداگر تون شاهوڪار هوين مين به ڪالا ميڏا يار به ڪالا. مين به ڪالا ميڏا يار به ڪالا ڇو نه ڪالا يار ڪريجي طور پهاڙ والا سرما ڪالا جيڪو اکيان وچ گهتيدي قرآن شريف the اکر ڪالي جيڪو جڳ جهان پڙهيدي غلام فريدان ڌوڙ گهت گوري رنگ ڪون جيڪو ڳلي ڳلي وچ شرميدي عشق تي باهه باهه آ نه سائين خواجه غلام فريد ها سائين عشق تي باهه سڻيندي ڀيڻ ڀرا. ذرا عشق دا تاب تکيرا، باهه سڙيندي ڪک تي ڪانهي عشق سڙيندا زيرا، باهه دا دارون مينهن تي پاڻي، عشق دا دارون ڪهڙا، غلام فريدان گهر ٻار انا ڇوڙ ڏتا جتا عشق لايا وڃ ديرا. عشق تڏي ۾ ڪو دردي ڪيتا، عشق تڏي ۾ ڪو دردي ڪيتا، گهنوائي يار مشيني قسم ڪريمي قسم قسم the چولي سبسان لڳسن يار the سيني قسم ڪريمي سبسان چولا پاسي ڍولا، تي يار ميڏا شوقيني قسم ڪريمي غلام فريدان چولي the سلائي مول نه گهنسان جو يار ميڏا مسڪيني قسم ڪريمي. عاشق زهر پياڪ ويهه ڏسي وسڪن گهڻو، ليليٰ مجنون، عاشق زهر پياڪ ويهه ڏسي وسڪن گهڻو، ڪڙي ۽ قاتل جا هميشه هيراڪ، لڳن لئون لطيف چوي فنا ڪيا فيراڪ، توڻي چڪن چاڪ ته به آه نه سلن آمسين. مجنون کي زهر جي ديڳ نئون کائيو وري چي آهي ڪا ٻي ذري. سبحان الله. الله تعالي کي چيو دودڪ ته مالڪ سائين سڀ جيڪا به شيء موڪلين ڀلي موڪلجان ڇو جو الله تعالي وٽ ٻه شيون آهن دوزڪ ۽ بست ٻئي ڀنا آهن پر دوزڪ چيو الله تعالي کي ته سائين مجنو مون ۾ نه آڻجان ڇو جو مجني کون مون کون باهه مجني ۾ گهڻي آهي مون کي ساڙيندو. عشق حسن the کيل هزار ليلا مجنو ڪون سڏائي. ها مزو ڇا ۾ آ محبت ۾ آ محبت ڪر ته خبر پئي ادا سائين قوم ڪهڙي به هجي. مجنو کي چيو نه ته ڪنهن چيو ته تيڏي ليلا آهي. ڪالي. ڪالي. ها جت سا اک نہیں ڏيکڻ والي. نہیں اها ڏيکڻ والي. ها نه ڏيکو ساڏي نال اکيان تي تو ساڏي صورت وڃي نه سنڀالي معنيٰ منهنجن اکين سان ڏسندو تان بيهوش ٿي ويندؤ. عشق هو اهو عشق هو. عشق هو نه سائين. هاڻي هڪڙي ڳالهه ياد اچي وئي سٺي. گفتگو ڪجي سٺو ڪجي جيڪو چئن کي وڻي. محبت جنهن کي پنتن جي ناهي اهو مسلمان ڪونهي ڪير به هجي. صحيح بيشڪ صحيح آهي. فقير جو ڪم ڇا آهي؟ فقير سائين پنڻ منگڻ. پنڻ ها فقير معنيٰ پنڻ. چوندا آهن ته جوڳي رمتا ڀلا، فقير پنتا ڀلا، ساز وڄتا ڀلا. فقير پنڻ کان سوا بيڪار آ، جوڳي رمل کان سوا بيڪار آ، ساز وڄائڻ کان سوا بيڪار آ. ساز نه وڄائيندين ته بيڪار آ ني. فقير کي ڊبڪي ساڻ ڀولي هٿ ۾. اڄ به ڀوليون فقير سائين توهان ڏٺيون هونديون ڪٿي ڪٿي. مڙئي پيٽ خاطر فقير ڦيرائيندا آهن. ته ڦيرائيندو ڦيرائيندو ڀولي وڃي مديني شريف ۾ پهتو. امام حسن حسين ٻئي عليه السلام سبحان الله راند پيا ڪن. فقير کي جو ڏٺو فقير هي ڇا آهي؟ چيائين سائين بس ايئن کيل ڏيکاريندو آهيان روشو مڙئي 5 رپيا پيٽ لا سائين. گذر سفر. ها چيائين بابا اسان کي کيل ڏيکاريندين؟ چيائين ها بابا منهنجو ڪم ئي اهو آهي. هن جو ڊبڪي وڄائي. امام حسن حسين ٻئي شهزادا خوش ٿيا. 100 ريال هن ڀارنس، 100 ريال هن ڀارنس. هاڻي جنهن کي 5 رپيا به ڪونه ڪمائيندو هو، 200 ريال مليس ته ٽيڪجي ويو ني فقير. ۽ مليس ڪٿان؟ ان هستي کي به ڏسو نه سهي. هاڻي فقير چيو امام حسين کي ته امام حسن کي ته سائين رستو. امام حسين هٿ کنيو چئي بابا اهو رستو اٿئي. امام حسين هٿ کنيو ته رستو ٺهي ويو. فقير رستو وتو، ڪندو منزلون ڪندو رستو جبل ۾ هليو ويو. هاڻي فقير ٿڪجي پيو، اڃ به لڳي، ڀولي ساڻ اڳيون جبل جو پنڌ. ڇا ڪري؟ هڪڙي جبل تي ڏٺئين ته هائو ٻيلي هڪڙي پاسي سائو وڻ آ. ڪيڏي مهل ڀولي کي گهلي، ڪيڏي مهل ڪلهي تي کڻي، آخر ان وڻ وٽ وڃي پهتو. وڻ وٽ جو پهتو ته وڻ جي هيٺون تلاء آهي پاڻي جو. ڀولي کي به پاڻي پياريائين، پاڻ به پيتائين. چيائين هاڻي ڇو نه ٿڪل آن، تڙ ڪيان. لٽا لاهي گوڏ ٻڌي، ادا تلاء ۾ جو لٿو، هنئين جو ٽٻي، ٽٻي مون دري کلي وئي، همراهه اڳتي هليو ويو. دري جو کلي وئي ته اڳتي جو ڏسي ته ڇا جايون، بنگلا، باغ، باغيچا منهنجي پيء ڏاڏي ڪونه ڏٺا ها. ٻيو جهان ٿي ويو. هاڻي گهمندو ڦرندو وڃي ته هائو ٻيلي 7 ڪمرا هن. انهي ۾ ستون ڪمرو جيڪو آ، انهي ۾ بسترا اور هن. پر ستون جيڪو بسترو آ، اهو هنن کان به اور آ، ڇهن کان. هاڻي پنڻارو فقير سائين طول ويهاڻن تي سمهندو ته ننڊ وٺي ويندي ني. هو جو انهي تي ليٽيو ته با ننڊ وٺي وئي. هاڻي اها جڳهه هئي حورن جي. هاڻي حوريون جو اچن پيون ته هنن چيو هاڻي پنهنجي هن بنگلي ۾ ته آدم ويٺو آ، انسان. هاڻي پاڻ ۾ هتي فيصلو ڪيو نه ته اڳتي جهيڙو ٿيندو. جنهن جي بستري تي آ مڙس انهي جو آ. هتو ئي ڳالهه ٽوڙيون پيا. چئون ٺيڪ آ، وڃن ته با وڏي جي بستري تي آ. چيو هاڻي ٻولي سيتا گم ٿي وڃي. هو گم ٿي ويو. هن آهستي آهستي مهٽا سهٽا هن ته تاب جو ڏٺئي ته وري بيهوش ٿي ويو. هاڻي حور جو تاب سائين جهڙو تهڙو نه سهندو ني. هڪ چڪر بيهوش ٿيو، ٻيو ٿيو، ٽيون، آخر ڏسي ڏسي ماڻهو ڀؤ ڀڃي ويندو آهي. هن چيو هي جايون، حور چيو ته جايون، بنگلا، پراوا، هاڻي توکي مان ڪپڙا ڏيان ٿي پاء، پئسا ڏئين ٿي، اٺ وٺي آ ته پرايون جايون بنگلا ته ڇڏيون نه. مالڪ ايندا ته پاڻ کي ويهڻ ڪونه ڏيندا. چي ٺيڪ آ وارو ڪر. هاڻي پوئين ڳالهه ٻولي ٻولي وسري وئي، پوء ٿا موٽون. ادا هن کي ڪپڙا نئين پئسا نئين ڀلو اٺ وٺي آيو. چي جاين بنگلن کان ٻا پري ويهارجان. ويهارين آيو چي اٺ وٺي اچي هل. حور پردو ڪري ۽ اٺ تي چڙهي اڳتي روانا ٿيا. هن جو پوئتي نهاريو ته نه اهي باغ نه جايون نه بنگلا ڪا شيء ڪانهي. فقير پوئتي نهاريو ته الائي ڪاڏي ويا هليا. گم ٿي ويا. گم ٿي ويا. هاڻي حور هن کي چيو شهر کان سڏ پنڌ جو اٺ کي پري ويهارجان. پوء شهر مان مسواڙ تي جاء تلاش ڪري پوء مون کي اچي تون ڪاهجان ته پاڻ ان جڳهه ۾ ويهون هلي. چيائين ٺيڪ آ ادا شهر ۾ فقير سائين. جي سائين ٻڌان ٿو. ته شهر ۾ پئسن ڏانهن کوڙ جايون. ادا اٺ ويهاري حور کي به ڇڏي ته ويو اندر شهر ۾. پڇا ڪيائين. جنسار جهڙي چيو بابا منهنجي جڳهه آهي پر مان 300 رپيا تاريخ وٺندس. هر شيء انهي ۾ آ. چيو بابا ٺيڪ آ. چاٻيون ٻاٻيون وٺي آيو حور کي وٺڻ. حور چيو اٺ کي ڇڏي ڏي جاڏي کپيس وڃي هليو. اٺ مان هٿ ڪڍيو اٺ ويو هليو. حور ويڙهجي سيڙهجي پردو ڪري ادا سڌو جاء ۾. هاڻي پئسا ڏوڪڙ حور پي هن کي ڏي. هن چيو هاڻي ويهي گهر ڇا ڪيان، ڪچهري ۾ وڃان. بادشاهه جي ڪچهري ۾ ويو، بادشاهه جو اک ڦري ته بڻا سهڻو حسين جوان آ. سڏ ڪير؟ چي با تون ڪير آن؟ چيائين تنهنجي بادشاهي ۾ ويٺو آهيان غريب آهيان. چي بابا هاڻي تنهنجي سو رپيا تاريخ، منهنجي ڪچهري جو وزير ٿي وڃ. ڊيوٽي ملي وئي، انڌو گهري هڪ اک ٻه ملي ويون. مالڪي ٿي وئي نه سائين. ڏن وزيرن سوچيو ٻيلي هاڻي بادشاهه جو خيال ايڏو ٿي ويو آ، سو رپيا به کنيو ٿو ڏي، ڪري به ڪلاڪ ٻه ڪچهري ٿو، باقي ڊيوٽي ته ڪونه ٿو سنڀالي. هنن کي ٻيلي ڪاڏي ڪيائون؟ ٽوڙيائون، پير ڊرايائون. بادشاهه هڪڙي ڏي ويا ته سائين تون اسان واري بادشاهه سان جنگ جوٽ. هن چيو ها منٽ ٿو ڪيان. هن ڏي خط لکيائين، جا آنڪي ڀر جا جنگ جوٽ. هن عوام سان صلاح ڪئي، فوج سان، راڄ سان، بابا هاڻي جنگ جو اعلان ٿي ويو آهي. وزيرن چيو ها سائين جنگ ڪنداسين. آئي ڇو مڃيون اسان؟ ادا وڃي فوج اڌ تون ڪاهي موٽي اچن. هاڻي موڪلڻو هن کي هجين ته هو اڳتي وڃن ڇو؟ بادشاهه چيو بابا هاڻي وزير هين تون ڪچهري وارو ٻيلي، فوج جو سپر سالار تون ٿي وڃ اڳي اڳواڻ، جنگ ڪري اچو. چيس ها مان جهنگ تي وڃان ٿو پر مان گهرون ٿي اچان. گهر واري کي چيائين بادشاهه جهنگ تي ٿو موڪلي دعا ڪجان جي شهيد ٿي ويس ته خدا کي پهتس زنده هوندس ته واپس ايندس. حور چيس هاڻي ڳالهه ٻڌ اڌ تي تون پڄندين بادشاهه کي پويون پيٽ ۾ سور پوندو. پوء هڪ ماڻهو اچئي نه اچجان ٻيو ماڻهو اچئي نه اچجان ٽيون ماڻهو اچئي انهي سان اچجان. اڳي هوندا ها پنڌ ۽ گهوڙا. ادا هن گهرو موڪلائي فوج ڪاهي الله توهار ڪئي انهي پاسي اڌ تي پهتو بادشاهه کي پيٽ ۾ سور پيو گهوڙا مران ٿو او منهنجي فلاڻي وزير کي گهرايو جيڪا پياري شيء هوندي آهي ماڻهو انهي کي گهرائيندو آهي ادا پوء پٽ هجي دوست هجي. هاڻي هڪ ماڻهو ويو هو نه آيو بادشاهه چوڙي وزير اٿو هن کي گهوڙو ڪاهي کڻي اچو يار مان مران ٿو. ادا گهوڙو ڪاهي هن کي کڻي آيا. وزير وارو ڪر مران ٿو، چيائين گهرو ٿي اچان. ڇو جو گهر واري هن کي چيو نه ته بادشاهه کي پيٽ ۾ سور پوندئي. اتي ويو گهر چي واقعي تواري ڳالهه سچي آهي يار پيٽ ۾ سور بادشاهه کي پئجي ويو. چي هاڻي تون ڪک کڻي وڃ. بادشاهه ٺيڪ ٿي ويو. هاڻي سائين ڪک کڻي ويو. بادشاهه کي نه بادشاهه پيٽ جو سور ڇڏي. هاڻي پيٽ جو سور جو ڇڏيو ته بادشاهه چيو هاڻي هي انعام لائق آ منهنجي حياتي بچائي اٿس. چي بابا اڌ راڄ جو اڌ ڀاڳ جو وڏ ور ڌيء جو سڱ توکي ڏنم. هاڻي سائين اڌ راڄ اڌ ڀاڳ وڏ ور ڌيء جو سڱ ملي ويو ٻه شاديون. محلات نويڪلي ملي وئي. هاڻي سائين حور ڏي اٺين ڏينهن پنڌرهين ڏينهن مهيني تي پيو وڃي. بقايا ننڍي ٻائي وٽ پيو رهي. حور چيس، سڻ هاڻ ڳالهه ٻڌ، تو ڪئي آ ٻيء شادي. تون ڀلي انهيء سان رهه. مون کي نه جٿون وٺي آئي هين، مهرباني ڪري اتي مون کي ڇڏي آ. چيائين، حاضر. هاڻي انسان انڌ جي گهوڙي تي هوندو آ نه، هن کي خبر نه پوندي آ مان ڇا ٿو ڪيان. چيائين، اٺ وٺي آ. ساڳي جاء تي ويا. اٺ وٺي آيو، ساڳي جاء تي ويهاري مالڪ کي چاٻي ڏنائين، چي ڀاء اسان وڃون ٿا، جڳهه تنهنجي حوالي اچي ٺيڪ آ. وڃن ته هو جايون بنگلا ساڳيا اچي ويا. چي هاڻي اٺ کي ويهار. اٺ کي ويهاري چي اٺ مان هٿ ڪڍ. هاڻي اٺ مان به هٿ ڪڍي چڙهي واري سواري به وئي هلي. هاڻي اندر ويا ته حور گم ٿي وئي. هن کان لٽا لهي ويا. اهو انگوشو گڏ ٻڌو پيو. هاڻي ڀڳو. نشي تون لهي ويو نه سائين. آسمان تان لهي ويو زمين تي ڪريو نه. ٻئي پاسا وهي لهي ويو نه سائين. ڀڄي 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 اهو ساڳيو سوراخ هن کي هٿ آيو. انهي ۾ جو گهت ۽ دڙي تلاء آهي ڀڻا ساڳي ٻولي بيٺي آ. اڙي هي ڇا؟ پريشان ٿيندو يا نه ماڻهو؟ ٿيندو پريشان هي منظر ڪاري ٿي ويو. بس هاڻي سائين تڪڙ سڪڙ ۾ لٽا پائي ڀولڙي کي کڻي وري پوئتي وري مديني شهر ۾ پهتو اچي ادا ساڳيون سهڻا راند پيا ڪن ٻئي ڀائر سبحان الله چي سائين مون سان ظلم نه حق قهر امام حسين چيس بابا ڳالهه ته ڪر خبر ته پوي چي سائين هيئن تان دڳ ڏسو مان وري ويس سائين مون کي هڪڙي حور شادي ٻي بادشاهي شادي مان سائين بادشاهي وزير مون کي اتي پڄايو. چي ڀا ڳالهه ٻڌ، تون جي هتي آئي هين، تو اسان کي ڇا ڏيکاريو هو؟ چيائين کيل. چيائين اسان به توکي کيل ڏيکاري ڇڏي بابا، پنڻ مڱڻ جي وڃي ڪر. 200 ريال به ڏنس، دنيا به ڏيکاريوس. هي جان هو جان ٻئي ڏيکاري هوڏو حور جنت ۾ حور هوندي آ هيڏو وري بادشاهه جي گهر واري نياڻي هوڏو بادشاهي وزير ڪري ڇڏيوس موٽي آيو ته اهو ئي حال چي بابا اڄ پر اسي اهو خيال ٿي ويو محبوبن جي نام تو صدقو وڃان. الله تعالي هي جيڪا به شيء ٺاهي اها. 20 واٽون آهن پوء جيڪا تون واٽ وٺندين اها.